ست واری طواف کر کے نبی دی امڑی ایویں کعبے چوں ٻاہر نکلی۔ اللہ واسطے بالکل اختتامی لفظ، متاں حضور دی زیارت تھی ونڄے، کیونکہ جیندی بزم ہے وہ آئے بیٹھے، وہ تو خوشبو کی طرح دل میں اتر جائے۔ کݙاہیں کوئی محسوس تے کرے نا۔ میں یقین ڄاݨو علی بھائی، 10 اگست کوں میرا ہک جگہ تے خطاب ہے لاہور، سوشل میڈیا تے ویڈیو موجود ہے۔ ہک نکا جیہاں میرے نبی دا عاشق، جیندی عمر 10 سال ہئی، میں حسین بادشاہ پڑھدا ریہاں، او چیکاں مار مار کے روندا رہ ڳیا۔ تھوڑی دیر جیں ویلے پوݨا گھنٹہ گزرے، جیڑھی دیوار نال روندا ٻیٹھا، اوندے اُتے لکھیج ڳئے، یا مولا حسین۔ میں گھنٹے کوں سینے نال لا کے رہی رکھے۔ میرے وݙے پتر دی عمر 12 سال ہے۔ میرے کول پچھدے، ابو، پاپا یہ کون ہے؟ میں کہ پتر وہ ہے جو صبح محمد کو دیکھتا ہے، شام کو حسن و حسین کو دیکھتا ہے۔ میلاد منانے والو، میلاد پہ آنے والو، حضور سے اتنا تو تعلق بنا کے رکھو۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ بہت خوب، بہت خوب قبلہ، بہت خوب۔ کم از کم میلاد مناتے ہو یا صرف میلاد سنا اور نعت خوانوں کی، خطیب کی، حضرت کی، دنیا داروں کی تعریف کی اور بھاگ گیا؟ نہیں۔ سنا کرو، رات کو باوضو ہو کے سو جایا کرو، شاید قسمت جاگ اٹھے، مصطفیٰ کا دیدار ہو جائے۔ سیدہ امی آمنہ فرماتی ہے، میں کعبے کا طواف کر کے نکلی تو میں جانے لگی تو مینوں کعبے چ آواز آئی، آمنہ، اڄ توں میرے گھر دا طواف کرݨ آئی ہیں، جݙاں میرے کعبے دا کعبہ محمد آئے گا، میں خود کعبہ تیرے گھر دا آ کے طواف کریا کراں گا۔ پھر وہ وقت آیا، حضور دی آمد ہوئی۔ یقین ڄاݨو، مولوی اشرف علی تھانوی اپݨی کتاب وچ لکھدا ہے کہ کعبہ میرے نبی دے گھر دا طواف کھڑا کریندا۔ تھوڑی جئی پریشانی گھٹ چھوڑ ݙیو۔ کعبہ گھر دا، میرے رسول دے گھر دا طواف کھڑا کریندا ہا۔ ایمانداری نال ݙسو، اگر کعبے کوں وجد آ ونڄے، کعبہ، ہک علماء لکھدن، کعبہ سجدے چ ہا حضور دی آمد وچ، خوشی کھڑا کریندا۔ جتنے بھرا ٻیٹھے ہو، جس مسلک نال تیرا تعلق ہووے، مذہب سارا اسلام ہے، جس مسلک نال تیرا تعلق ہووے، میکوں جواب ݙیویں، توں کعبے توں اچا تاں نہیں آ ڳیا؟ اگر محمد دی آمد تے کعبہ خوش تھی کھڑے تے تیکوں کیا تکلیف ہے؟ توں وی مصطفیٰ دے ناں تے خوش تھی کے۔ آخری واری ایہو الفاظ آکھ چا، سدا وسدا۔ اے میں تحفہ پیا ݙینا، جیا برادری کوں تے اجازت، انشاءاللہ جتھاں تقریر چھوڑی وینا، اتھاؤں تقریر سیٹھ محمد اسماعیل صاحب دے گھر، 12 ربیع الاول شریف مبارک، جتھاں تقریر چھوڑیساں، اتھائیں تقریر۔ او میرا بھرا ٻیٹھے نصیر، نصیر کیا ناں ہے تہاݙا سئیں؟ ہاں؟ آصف۔ محمد آصف میرا لالا، جتھاں اتھاں چھوڑیساں، ول اڳلی اتھاں چھوڑیساں۔ تے ہک واری ولا خوش تھی کے پڑھو چا، ول میں تہاݙی جان چھوڑاں، لالا ڄاݨے تے تساں ڄاݨو ذرا۔ ہک واری آکھو ذرا، سدا وسدا رہوے تیرا گوارا یا رسول۔ اچھا، جیڑھا جیڑھا تہاݙے چوں تپڑ کے سنی نہیں، او ٻولے، جیڑھا سنی ہے، اچی ٻولے ذرا۔ سدا وسدا رہوے تیرا گوارا یا رسول اللہ، جتھے ہوندے غریباں دا یا رسول اللہ۔ حسین، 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 حسین۔ اے تے ہن سارے جتنے ٻیٹھن سراں دے بادشاہ۔ میں ہاں بے گرا وچ میں۔ حسین تیرا، تیرا، تیرا جواب کوئی نہیں، کوئی نہیں۔ کریم اتنے حساب کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ کیونکہ میرا مالک میرا بادشاہ ہے، تے جیندے در دا کھائیے، اوندے بھونکݨا نہیں چاہیدا، اوں در دے گیت ڳاوݨے چاہیدے۔ حسین تیرا، تیرا، تیرا جواب کوئی نہیں، کوئی نہیں۔ کریم اتنے حساب کوئی نہیں۔ تو